ما تو گوئی امام فخرالدین رازی رحمت اللہ علیہ توئی قربان را پاسا نجم الدین کبرا مبارک را پاسو پزور بانے نداتلو چکے نو خپل مسلط دے راوستوی زما پا گدے کینا وینا سیب دغا گدے استاسو دا وی سل راغلی وی ما تفاسیر لکل دخکل عالم شما خونس میں دیر اوچت روانو دونا غلو پکیوا چه ما تا بلکل سڑے ماوی چه زیمنو ایمازیم ماوی چه نا نس میں دباو کا سوروز ماستا دربار کے تیرے کے بلکل میں نفس توجہ وقتیو کا خٹک ٹاک دے اس رائلہ وظیفہ را کچے وظائف کے راشن ایک جرادی نجم الدین کبرا رحمت اللہ علیہ مبارک دے دربار علی مبارکینا امام فخرالدین رازی رحمت اللہ علیہ مبارک قربان مزیدار سبق نراواغ سلام اللہ جل جلالہ نجم الدین کبرا مبارک مرشد پاک کو گرزولو اللہ جل جلالہ اگر مرشد گرزو اگر مشر اللہ پاک جل جلالہ گرزو او ما تو گو رہی جی دا دین خدمتم کی خودون عجیزی دا تصوب دا برکت دا کرالا چه چابوی سیبتا دا ٹاپ ملیگوی دا ٹولو نزیاد کمزوری زیم او چه کلا با دا مسئلے حل کولو مقرر دا سی بے مسئلے حل کولی ذکا عجیزے کے ریلوی کمال لے خودی ریزمونگا استاسو دا ٹولو علم سارا عجیزی نصیب کی کم انسان کم چه عجیزی رالا دا انسان بے انشاءاللہ کامیابی اللہ جل جلالہ دی زمونگا استاسو دا دنیا و دا آخرت خیرنا و برکتنا پیوزے بانے نصیب کی ہوا ہے آمین رازی جی وقت تیری گی اس را لدا جواب را کے مرگ برازی مرگ نسڑ اخلاصی دینش امام فخرالدین رازی رحمت اللہ علیہ خدمت کرے دی خزرین علیہ السلام ورلا راغے او دا بہر چالا رازی دلائل بتی غواری تب دلیل پیش کے غبر دا شیطان برتا یو دلیل ویچی دا اللہ پزاد بانے دا کم دلیل دا سر دے واہ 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 سخت مقابل دا امام فخرالدین رازی رحمت اللہ علیہ مبارک لا شیطان راللو ملگری ورسر یا اللہ مونگ دا شیطان دا فنجی نا بچکا پا دنیا کمتی بچکا دروازیم تی بچکا دشپیم تی نا بچکا خدای زن کدن کمتی بچکا ایڈوانسو کم درخواستو نو زین دا شیطان نم بچکا کہ انسی دی کی جینی خدای مطولتے نا بچکا شیطان والے لرال امام فخرالدین رازی مبارکہ تو خوڑیلوی عالمی اللہ منی کن منی او بالکل اللہ منما وی دلیل ویا یو دلیل دا اللہ پزاد دا قرآن نا پیش کئی آئے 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 اخو عالم دیکھنو لگیاش بل دلیل دا اللہ بذات بانی پیش گئی چھ اللہ دا دی وجی نشت دی چزمکا اسمانونا دلیل پیش کی یو دلیل بل دلیل پیش گئی اے دلائلو کی یو کم سل دلائلی پیش کی آغم لگیا دی پریدی نوی زبم لگئے ما تا لگیا اسے دلائل پیش کو زبم لگئے شیطان پریدی نہ سڑے اللہ رہے انتی نجات نصیب دلتا نجم الدین کبرا رحمت اللہ علیہ مبارک قربان دی خبل موریدی خاص توجہ کئی ناگنا دتا با یو کزنے یو مورید بو آشولے دتا پلا سخبو بانی بیاغا چولے او دا شردان بے پیو کزنے اوکا ناگنا دا شیخ تصور لالو امام فخرالدین رازی مبارک دا اگر تا چی داغوہ دیکھی خولو دا اللہ پزاد بانے و تا دلائلوی دا دلیلی دا قرآن دا دلیلی دا اللہ پزاد دا دلیلے یو کم سل دلائلی ورطویلے نجم الدین کبرا مبارک ولی لاواز ورکلو اے گلنو مرشدی پاک ور لاواز ورکلو وی امام فخرالدین رازی
شیطان تا نور دلائل موایا خدا دلیل ورتویا چی اے شیطانا ز رب العالمین بغیر دلیل منما لگ دڑو دا اخلاص دلیل تا ضرورت زاڑو دلیل پیش کو نزا اللہ منم بغیر دلیل اللہ منم چی دے وردوئے وی امام فخرالدین رازی مبارکہ وی پایلم را نخلاص شوی وی پایلم نا دا مرشد پاک دا محبت پا نظر دا نخلاص شوا اللہ پا میرا بانو دا غیو نظر پا ما بانے دا رحمت لگید رب العالمین جل جلالہ مرشد پاک آواز ورکشد کل دا یو لوٹا پلا سلگولا نامورید و توی حضرت نور کل خوبدی پا مخم واچولی خطیب دی مویزی لا سنا و توی قربان زما دی وحکزان تا خیال نو چه زما موریدی کنا او پاغزن خدنی نو زما طول ذہن بیاج درب تکار کی ماوی چی اسن شیطان رانا چتا یو نسی و توی بس خوشحال شخید لوٹا بتبل راڑکا کی او کارو شو که خیر امام فخرالدین رازی مبارک ایمان یوڑا آئے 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 ایمان یوڑا خبر دے ایمان دا ایمان یوڑ جی ایمان یوڑ ایمان نصیب شا ارد لرما چه خواجہ غریب النواز معین الدین چشتی رحمت اللہ علیہ دا نجم الدین کبرا مبارک دربار شریف تراوے المبارک سر نجم الدین کبرا مبارک سر فیض حاصل کرو پا بغداد شریف کی جاورت توی دل تپیران پیر مبارک ہے اے گلنو حضرت معین الدین محی الدین مبارک شیخ عبدالقادر جیلانی مبارک الحسنی والحسینی مبارک ہے اگا مبارک دے دا آغازین نجم الدین کبرا مبارک دا زین روان شو دا معین الدین مبارک رحمت اللہ علیہ مبارک دا دربار شریف ترالو اگی مبارک خانقاہ کے اغسر وقت رئی وقت وصر تیری دا محبت غنم سنا سفیز نرا و ترا روان لی یو شیخ لورزیو دا انوار و برکات پیرا روان دا آغازین قربان دی زان سر جیلان تبوزی جیلان دوبارہ واپس رازی بغداد شریف دا بغداد شریف کی وقتیر کلو داغی نبات چکم دیدی مبارک روان لے دا شیخ عبدالقادر جیلانی مبارک الحسنی و حسینی مبارک دا دربار شریف مبارک نا دا شہاب الدین سروردی رحمت اللہ علیہ دربار شریف ترالو شہاب الدین سروردی رحمت اللہ علیہ دربار شریف کی وقتیر کا خواہ کی یو برزے یو نیک انسان و تا چوی حضرت شیخ حدود الدین کرمانی رحمت اللہ علیہ مبارک حدود الدین کرمانی مبارک لشور آئی اتنا دون متاثر شش وقت وصرتیر کا فیض حاصل آئی یو نیک انسان نا آگا بیو مزیدار چوغا چولے وا دو توی حضرت زما خواجہ شیخ حدود الدین کرمانی رحمت اللہ علیہ مبارک و تویزی وی اوزم خواجہ غریب النواز معین الدین چشتی مبارک توری کا شغا مبارک کے رواغ استوی قربان دا مثال دا محبت توجہ نظر کا چدنے دا شغا رواغ استا دا یو فیض حاصل ای را روانی یو بلی خانقاہ دا یوسف حمدانی رحمت اللہ علیہ مبارک دربار علی تراوی او چی علتا قربان وخی تیر کھلو محبتی کھلو داغی نپس اللہ تعالی جل جلالہ دی تبریز ترا منتقل کی پا تبریز کی دا ابو سیدی تربیزی رحمت اللہ علیہ مبارک سر ملاقات شلو حضرت شیخ سید احمدی تبریزی رحمت اللہ علیہ مبارک سرا وشی دا آغا خانقاہ نفیز ملاوی دا آغا زیند اسپہان تبی آروانی چاو دغلتم اولیاء سیگی شعل تلاڑ حضرت شیخ محمودی اسفہانی مبارک سر ملاقات شلو دا غی خانقاہ کی فیض رواغست دا نیکانو تا چی ملاو شوی دا ولایت نو دا اسند ملاو شوی دا دیر تکلیفون دی برداشت کردی خواه دا دیر تکلیفون برداشت کردی
شیخ محمودی اصفهانی مبارک سره دی اوسیدلو اغی نے فیض واغستلو داغی مبارکو نبیارا روانیگی دا حضرت شیخ ابو سیدی ابو الخیر مبارک خوالا راللو داغی نے فیض واغستلو دا حضرت شیخ ناصر الدین رحمت اللہ علیہ خوالا رالی ناصر الدین مبارک لچراغی داغی نے فیض واغستو نو بس رو رو دا یوزین بیٹی چارج کی گو چارج کی گو چارج کی گو روان دی ناگنا اللہ جل جلالہ دا شیخ عثمان ہارونی رحمت اللہ علیہ مبارک دربار ترو رسولو جد ترو رسید بس دلتا ولد بیعت ورکی او دا پا موریدانو خاص موریدانو کی دا عثمان ہارونی مبارک شمار چاہ یوزل والا خواجہ معین الدین چشتی مبارک ملاقات لورغی چه دی ورغی خانقات آغانو تا پوسو کی ویغا سش ویغا دا قربان دا شیخ جنیدی بغدادی رحمت اللہ علیہ مبارک استانی مبارکی تتلی چه علتا مبارک ورپسلانو چه ویقت موریدان لگیا دی اگیت طریقی دا منزخی وظائف ورکی خواجہ الشیخ عثمان ہارونی مبارک بچی دیولی دا دیم پا ادب بانکین استلا سورزینا چی نیم خامخ ورشی چی دا طول عرصہ کی فارغ شو بس اشارہ بانے دیو ورگی اشارے و ادبیو کجی ادبیو کا پتہ رش بچیا چرالی وی وقتی دی آواز ولی نکو وی استاد مخنا مالا حیارات اللہ وی خلاش بدلتا بس منتر ارسیب ننسا دا دی دربار نا پا ادب ملاوی یو دو رکاتا نفلو کا بڑی رخدا ناگن قربان معین الدین چیشی رحمت اللہ علیہ مبارک دا دو رکاتو نفل نیتو تڑو پا دربار شریف کی پا خانقاہ مبارک کی دا حضرت شیخ جنیدی بغدادی رحمت اللہ علیہ مبارک دا اللہ پا دربار کے ہوتے دا اللہ اکبر الحمدللہ رب العالمین چکلد منذ کلو سلامی گردولو سلام نبات قربان دل بیار آگئے حضرت شیخ عثمان ہارونی مبارک ورطوی منذ شویو شو منذ دا شویو وڈیر پا محبت دی منذ کویو ناگنا دا شیخ جنیدی بغدادی مبارک خانقاہ کی اسمان تلا سنیو کریم آیا خواجہ غریب النواز معین الدین چشتی رحمت اللہ علیہ یا اللہ کریم ربننی تا تبدی خانقاہ کی پاوالا کوما ہائے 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 امی تا خدای پاوالک اولا کی دل سو وی بچی سکے ویزم وی نازی بلانا صبرو کا درخواستو شا اشری با بیت اللہ شریف دا مدینی دا جانان دا دربار نمیلاوی اوکے دسخطی بدا غزے نرازی اوکے دسخطی بدا غزے نرازی بیت اللہ شریف مبارک تروان شلو چھ بیت اللہ شریف مبارک تروان شلو مرشدی پاکم ورسر او قربان خواجہ غریب النواز معین الدین چشتی رحمت اللہ علیہ مبارکم لے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک تلبیہی وی حرامی تڑے حتی چھ قربان حرمی پاک مبارک پا دروازہ بانی ورن نوزی یا اللہ دا ٹول ملگری سر زمادہ کعبی پا دروازہ بودا چاچ امین وی خدے دی بود او کسوک امین وی خدے دی اگا بغیر امین بود و خیر وطل پکار دی اللہ دی بودی زمان سو مرگری الحمدللہ دا جمعی سوک پا مکہ معظمہ کی سوک مدینہ منورہ کی اللہ دی ٹول خوشحال لری خدے دی ولی منگا ہوتا سنبودی بشکلے دا توافی پیوک اور مقام ابراہیم اوے داو بے اس کے لئے بدتق دوران کے عثمان ہارونی دا کعبی دی خواہ کی دی خپل مورید تا دعا کئی وہی کریم آیا پروردگار عالمہ دا شیخ جنیدی بغدادی مبارک باستانک می دا بچی تا تپاغال کھڑے ہوا دلتا حرم ترالو داست اکور بیت اللہ شریف
یا اللہ کریم رب قبول لکھو کو قبول ندی حدیفی آواز ورنہ راضی وی اے شیخ ہارون عثمان ہارونی مبارکہ دد ولایت و دد مقامات قبول شوی دی دد ولایت غٹ مقام ترسی دلے چه دیو که و توی سبک اسیبا ویوست مدینه منوره دا مدینی دا جانان یو دست خط بس باتے دنو مبارک روان که مدینی منوره تا یہ لکه دلاشنا خبر دا دی مبارک روان نے مرشد پاکم و سرے دا مدینی دا جانان پا دربار شریف کی سلام کی سرور کونین مبارک دربار شریف تا مقام اخشلو دا سلامون انسان ویلیشی جائز دے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا خیر خلق اللہ اسألک شفاعت یا رسول اللہ السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوچہ قربان کم وقت عثمان ہارونی مبارک سلام واچو دا مدینی پہ جانان دتوی قربان تم واچوا خواجہ غریب النواز معین الدین چشتی مبارک وچہ کلے دا مدینی منوری پہ جانان سلام واچو لو السلام علیکم سیدی سیدی مرشدی سرور کونین توی قربان ستا بچی راغلی دی سلام دا پارا دا دربار شریف نا دا جنگلو مبارک نواز را دی وعلیکم السلام یا قطب المشایخ بس ملو شوچ دا آواز عثمان ہارونی وورید بچیا بار چروت دا حرم مبارک دا گنبت حضرہ منارونا وی بچے وطوی ولی وی مبارک شا دسخط ملوش وی قربان زخو پین شما وی دا آواز دا تا مدینی جانان پخپل بانیو که چه والیکم السلام یا قطب المشایخ بطالے دے قطب درجہ دسخط ملو شزا مبارک نشا اللہ دا مقام درک دیوی چیزا مقام دعوانم با عثمان ہارونی مبارک ملاقات لا او چکل زور علم وی دا دوران کی دی مبارک پخپل جماعت خانقاہ کی دی وی ما تیدا سے اوکت وی دا سے مسکیش سب اختواری بیت اللہ شریف کم قبولیت ملو دے دے حضور مبارک دربار کم ملو دے نو بیا ورطوئی وی بچی راشد خواراشی وی لک تلاوت شروع کا تلاوت شروع کا وی سے کم سورت شروع کا وی سورہ بقرہ شروع کا سورہ بقرہ مبارکی شروع کلا بسم اللہ الرحمن الرحیم ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین سورہ بقرہ مبارک تلاوتی شروع کرو اللہ اللہ ولی شروع کر دا قرآن حافظ دکھن دی بیدار شے چھے پتہ لگی چھے گورے خواجہ معین الدین چشتی میں دا قرآن حافظ چھے سورہ بقرہ مبارکی تلاوت کلا بیا ورطوی بچی راشا وی بابا جی بیا ہویا وی او سر پیری قلو اللہ وحد سورت امزمہ پا مخیو ہویا بل لگیا شا قلو هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد لگیا دی لگیا ہے کدے موتا طویلو پڑا بم تیاروا شو وہی سر پیری وائی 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 خواہ نا اڑے پرا خواہ لگدم لگیا دی لگیا دی لگیا دی لگیا دی نظیم چدا بسون ٹیم کی شیوی وہ شکل اخیری برابر کلا وہی بچی آئے
راشي او 2 رکعات نفل کا خو چې کله نه 2 رکعات نفل کو سلام یو ګرځولو ناګنه یو کانه پروتي تیګه پرته دوی بچي اوست د خلی وزن ګورا سبحان الله وی څنګه جی ویراویلا شراویل استا یو 2 کانه وی چوف ناری کا اوست دی وزن خیم درتا یو دی سورۃ فاتحه یو سورۃ بقره ویلا او سر پیری دی سورۃ اخلاص وی او زما خبر 2 رکعات نفل کو چوپ کړ پدی کانی باندې چوپ کا چې وی کته جواهر الله لا لونت جوړ شو ته وی بچي دنیا دا غټو غټو باندې بچوف ناری کیر سبد پلنګر کی د دې غټو پشان پراتی جواهرات لالو نه یوا او دوی مدا چې د خدای د اولوهیت خلقو ته بیان کا ستا خلین جواهرات او لالون الله برابر کی راغه د هندوستان په سرزمین باندې اوه وضع نصیحتی شروع کو تبلیغی شروع کا 99 لاکھ خلقی مسلمانان 99 لاکھ خلق اللہ پاک جل جلالہ د پلاس باندې در اسلام تراوست خواجہ غریب النواز بین الدین چشتی رحمت اللہ علیہ مبارک ننے مزار شریف پاجمیر شریف کی دے بعد کسانو سمور لذی سلام لا اللہ پاک جل جلالہ دی اسباب جوڑ کی ولی دخدے پا خزانوں کی سکمی نیشتا چیزا ٹول نیکانم سڑی گوری او بغداد شریف مبارک آلتا ہے ہمونگ یو سیب تلیو اغیل تلال بغداد شریف تا دا شیخ عبدالقادر جیلانی رحمت دا مفسرین کرام دا صاحب دا روح المانی محمود علوسی رحمت اللہ علیہ دا طول مفسرین کرام علم بورتلا او دا طول سلامونیم کولو آخر کی دا مدینی جانان مبارک لبیارال بیت اللہ شریف تمرال اللہ رزمگو ساسم دا طولو دا دیدارون نصیب کی درست شریف پر مینو اللہم صلی اللہ علیہ سیدنا مولانا محمد وعلى آله ویتته بیکل معلوم اللہ کہ لازم پا حال بند رحمو کی مناخور برندہ فی قلم را کاگی ہر قسم ظالمانو مشانو کی نگنو منافقانو وکرانو مستانو حاسدانو زوکی دستبند عذابونو تاڑو تحصیل اسپتانو غمون دردونا فتونو حادثات سماوی اردونا اللہ دا طول ملگری سرزمہ محبوس ومن کی بچو سے الہ العالمین اعظم دفیری طریقت رہبر شریعت حضرت مولانا غلام احمد نقشبندی سے پقبر بنا انوار و برکات پیر محمد طیب سے اللہ قبر کی خوشحال کی بابا سے رحمت اللہ علیہ درجات بلند کی دامان مبائی شیخ تنگی گوئی فی صبح حضر طول اولیاء صلحات قیام مشایخ صاحبان قادری مبارکی نقشبندی مبارکی استولدی مبارکی چشتی میں تمام اولیاء کرام السردار قطب ربانی محل سبحانی دا شیخنا شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ شیخ جنید سیب سواز سے بڑے سیب سرکانوں سے بنز شیب دامان بابائی شیب تنگی فی سوا طول اولیاء صلحات قیام مشایخ زمون والدین کریمین استاس و مشران زمون مشران دا پیغمبر پاک مبارک طول امتیان او مشرق پا مغرب پا جنوب پا شما طول مسلمانانو پا قبرونو دی اللہ انوارا و برکانا بیماران چا سونے کرونو کے اسپتالونو کی ناری نئی زنانئی ماشبان بڑاگان زوانان ساسو کرونو کے سونے بیمارانی نعمت اللہ سے دی والدہ محترمہ بیمارہ دا غیتم دو کہ ٹھیکدار سے دی مور والدہ بیمارہ دا جرامان سے دی کور والا بیمار دی دا امیر مور بیمارہ دا نور بیمارہ ٹول پتوا کی جیات کے ساسو کرونو کے سونے بیمارانی ما تک معلوم دی کنی دی معلوم اللہ بیمار کردی دی تاسو کرونو کی تا یا اللہ شده چا کرونو کی بیمارانی دی حاضر مجمع کی زمونگا منیر بابا نور سنے بیماران دی طول بیماران اللہ خدا سر زمونگا صحت کاملہ عاجلہ قائمہ دائمہ دنی کمل لپانا طول لخبر اللہ رئی دوئی کی قرضداران سنے دا قرضونو اخلاص کی بیماران دا بیمارون اخلاص کی غمون والا سم دا غمونون اخلاص کی حرمین و شریفین و تمیوزی مرگری کی دا دنیا و دا آخرت پا خوشحالو بانے مال عمال کی کریم رب جل جلالہ دا دنیا و دا آخرت پا خوشحالو بانے مطول مال عمال جل جلالہ وارث خان وکیل یا نور سو نبی کسان وفاشی طول دے اللہ تعالیٰ مغفرت نصیب زمون دا طولو دے اللہ پاک خیر خاتمہ خراب آنے دربار شریف معاونین خادمین دعا کی یاد کے سار قسم کا محترم نعمت اللہ سے دا اوراد نظیری ختم مبارک دا اللہ دا نمونو دا کل پیغمبر مبارک دا درودونو الہ العالمین دا چمنستان قائم او دائم دا قصی اولر دا خوشبویان دی اللہ دا قصی قائم او دائم او ساتھ لگی
کریم رب پروردگار د جمی منزله دا سونه مرګری راځي په د ټولو پامرونو کې سره زما برکتونه کیږي کارونه پریدي او یا الله دل ترازی لا سونه تا تنیولی په دې لا سونه کې ول سره زما ډیر خیرونه برکتونه ورواچ ماوینین خادمین اراکین راتلونکو ټول خوشاله کی د چا کاروبارونه خو دې خو یا الله د دې ټول ملګرو سره زما درستخان خيسته کی یا الله میوجات په وته خيسته ورکې توامونه په ول خيسته سره زما ورکوا درستخان د ما د دې ټول ملګرو سرسبز شاداب ولاره یا الله په بدنونی سره زما خو لاره په جامو سره زما خيسته ولاره په جیبونی سره زما خو لاره واسکټ کی جیبونی پاغي باندې سره زما خو لاره ټول مرګري خدای خوشاله په مال اولاد خدای د ټولو برکتونه کوي بچی تاسو خدای زموږ ټول خدای کامیاب د دین او د قران او د اسلام کله خادمان د حیا د الله زم د ټولو په یو ځای نسیو بار مرګري کوم لایو ګوري غیدی خدای خوشاله سو کې جوړي غیدی خدای سو مینا کې لیدي خدای دا ټول مینا نه ولا الله خوشاله کی دا مشران نوجوانان ټول د الله دنیا د آخرت په خوشاله باندې مالا زموږ د ماجیم بیمار دي کور ولې می تاسو سونه یو ټول د الله صحت ورکی دا ټول مرګري خدای په خوشاله آباد لري او د حرمین شریفین دیدار د ملا د ډیر آداب وسه قران کریم دین خدمت کې ملا را دنیا ګورګورتا ورسي مقصد د خدای رضا د خدای د قائد جهان گوار جنت الفردوس کو خدای اعلی او بالا مقامات نصیب کی ځن کدن کې د ملا په یو زیاده کلمه نصیب کی لا اله